السلام عليڪم دوستو اميد ٿو ڪيان توهان ٺيڪ هوندؤ. اسان جو فيسبڪ پيج آهي سنڌ والي جيئن ته اسان جي چينل جو نالو به اهو ئي آهي مهرباني ڪري توهان هن کي لائڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو توهان جا فوٽوز وڊيوز توهان جا هن ۾ ئي رکنداسين اسان هن جي لنڪ اسان ڊسڪرپشن ۾ وڊيو ۾ ڏئي ڇڏينداسين ابائوٽ ۾ به ڏئي ڇڏينداسين انسٽاگرام جي اسان جي ان جي به اسان اڪائونٽ جي لنڪ ڏئي ڇڏينداسين ان کان علاوه مهرباني ڪري توهان هن کي لائڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو اسان توهان کي اهو نٿا چئون ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ ان کان علاوه هڪڙي هي سائيٽ آهي بلڪل توهان جي فائدي جي آهي توهان هن ۾ ڊيلي 1000 1500 ارن ڪري سگهو ٿا ڪمائي سگهو ٿا. 15 20 دوستن کي توهان شيئر ڪندو توهان جو هن ۾ 1500 ٺهي ويندو. هي هن جي لنڪ توهان کي اسان ڊسڪرپشن ۾ ڏئي ڇڏينداسين. مهرباني thank you. 1995. ڍولي مريو ٿو وڃان ڙي جاني تنهنجي جوڀن جواني ڏسي. 2020. آيو پاڳل ٿي وياسين اسين ڙي جاني تنهنجي جوڀن. ڪنڊين سڱيري ڪڪرن پلڙو سائو سلڙو ڇانگو نه ڇيلڙا مارو اڪيلڙا مارو اڪيلڙا. سهڻا خدا توکي ههڙو آ ٺاهيو هڪ جهلڪ تنهنجي چريو بڻايو پاڳل ٿي وياسين اسين ڙي جاني تنهنجي جوڀن جوان. او چمچن کي هاڻ ڇڏڻو ناهي، هڻي نعرا ميدان ۾ لهڻو آهي. او اسان موت ڏسي نه مڙنداسين، في الحال ته ڪم کي کڻنداسين. لائي دنيا سڄو ڏسي ته ڀلي مان خوار ٿيان پر توکي مان اهڙو خوار ڪندومانء دنيا ڏسندي. ڪنهن کي ٿا چئو؟ توکي نه آهيان بابا هن کي آهيان. تون ته مٿو کائي ويا. ڪنهن کي چئي ڪنهن کي چئي. يار معاف ڪجو. اسان وارا ڇورا سائين ڀلي بٺي تي گڏهه هلائيندا هجن. پر اسان واريون پوڙهيون سيرا اهي ئي چونديون او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، بيٺو آ ولر ۾، سهڻو سڀني ۾. سنڌي دنيا جي اها واحد قوم آهي. جاتي اگر شادي کان پوء زال مڙس ٿلها ٿي وڃن ته چوندا آهن انهن کي شادي لڳي آ. توکي ملي وئي محبت پنهنجي مون کي ڀلي ڏي تون صدما هونء به هميشه محبت منهنجي کان تو آ انڪار. منهنجو محبوب سائين حسين آ ڏاڍو فيشن جو به شوقين آ الله ڏاڍو فيشن جو به شوقين آ آهي کلڻو نه هو غمگين آ. هو چڙي ڇو ٿو ڳالهائين، چڙي ڇو ٿو ڳالهائين، چڙي ڇو ٿو ڳالهائين، ٻيهر نه اينداسين، وري در تنهنجي تي دلبر نه اينداسين، وري در تنهنجي. ڪڍي وئي الئه ڪيڏو چاهيو مانس دل ۾ وسايو مانس ڪڏهن نه ستايو مانس پاڻ کي لٽايو مانس پوء به مون کي ڇڏي وئي ٻيڙي منهنجي ٻڏي وئي دنيا سڄي لڏي وئي دنيا سڄي لڏي وئي. پر چڻ تئي پنڌ پيا هلندا ۽ تو تي ماڻهو کلندا. پاري نه کنيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي. دل گهري مولا وري مولا وري مون کي آ ڏني. رڌم صحيح آ سعد ڀائي. گل پري لال پري مولا وري مون کي آ ڏني. مڙو نه ٿا ڪاپي ڪرڻ کان. سنڌي جيسي ڀي هين صاحب اپني نام سي جاني جاتي هين. يار رات منهنجي ٻڪري ميمري ڪارڊ کائي وئي ۽ صبح لاء ڪو ممتاز مولائي ۽ نگهت ناز جا گانا ٿي چئي. ها واقعي؟ ها يار مان پريشان آهيان يو يو هني سنگهه جو گانو ڪنهن مهل هلندو. تنهنجو ڏوهه ناهي گلا خور گڏ ٿي ڪهڙا ساڌ گڏ ٿي سڀ چور گڏ ٿي ڪوڙ جنهن هنيو ٿي ماڻهو منهن تي وٺي آ. هو چڙي ڇو ٿو ڳالهائين، چڙي ڇو ٿو ڳالهائين، چڙي ڇو ٿو ڳالهائين، ٻيهر نه اينداسين، وري در تنهنجي تي دلبر نه اينداسين، وري در تنهنجي. هڪ ڳالهه ته ٻڌ منهن مون ڏي ڪري، هڪ ڳالهه ته ٻڌ منهن مون ڏي. ڪري ايڏو ڇو ٿو رهين مون کان يار پري. ههڙو سڄڻ مونکي ڇو ٿو وڻي الا ههڙو او جاني مونکي ڇو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي او سهڻا. پر گئي توري چمني پوري ليد گئي توري او للو جاني للو الي الي للو. جي رهڻو اٿئي هن ضلعي ۾ پوء منهنجو يار سڏائيندي. منهنجي پڇڻ کان سوا سهڻا سائين وڃي ڪنهن سان ڪو نه ڳالهائيندي. هو مطلب جي آ دنيا ساري، مطلب جا سڀ يار ڪنهن کي ڏي نه ميار، مطلب جا سڀ يار. اوهان جا پريمي هزارين آهن. اوهان جا پريمي هزارين آهن. اسان جي. يار منو ويلنٽائن ڊي اچڻ وارو آ جنهن ڇوري کي ميسيج ڪيان ته لکي ٿي I don't like U. صحيح آ وڻي اسان کي ڪون ٿو ڇورن کي ڪٿان وڻندي. ها شام جڏهن ٿيندي هوندئي ڪا ياد منهنجي ايندي هوندئي پنهنجي در تي بيهي خالي. 1995. تولي مريو دو وڃان ڙي جاني تنهنجي جوڀن جواني ڏسي. 2020. آيو پاڳل ٿي وياسين اسين ري جاني تنهنجي جوڀن. او مرشد منهنجو چوڏهن جو چنڊ سائين ڀلي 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 ڪري آيو سائين محمد شاهه چوڏهن جو چنڊ سائين ڀلي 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 ڪري آيو. هيڏي تان جو هتي آيا آهيو ته اها جيڪا منهنجي بليڪ شرٽ آ ان کي کڻي ان جي ڳيچي ڪٽي وري بليچ ڪئي اٿو. اهو ماڻهوء کي هاڻي وات ۾ ڪهڙي گار ڏيانو؟ سڄي نئين شرٽ کي مٽي ڇڏيو. روڊن تي ڳاڙها اڇا گل ڇٽايو، رستن تي ڳاڙها اڇا گل ڇٽايو. چاچا، پئسا، گلن جا. کل ته سهي، هي منهنجو هيانء ٺري. ڇڏ رساما، ٺهي پئو قرب ڪري. ڇا تي ناراض آن، ڇا تي ناراض آن. جهڙي رنگ جو مان هان، تهڙي رنگ جو دلبرو، جهڙي رنگ جو مان هان، تهڙي رنگ جو دلبرو. جتان گذرندا هون، جتان گذرندا. دل ڪنوخي ياد کنوي صبح شام ٿئي نام گرغي بيا ۾ جاني بيا هو الله بيا ۾ جاني بيا. نڪي ڪنهن سان ملي نڪي ڪنهن سان ٽلي نڪي ڪپڙا چوري ڪنهن سان ڳالهه ڪري هر وقت سڄڻ خاموش رهي اظهار الائي ڇا هوندو اظهار. ڏسو ته هي اسان جو دوست آ ويچارو بيٺو آ ڇوڪري جي پويان علاج ٿو ڪري پر نه ملندي لفٽ. ڪندو مديني جو گهوٽ سڙي ويندن سڄو ڳوٺ ڪندو مديني جو گهوٽ سڙي ويندن سڄو ڳوٺ پني کائيندا ماني جني جدا ڪيو جاني پني کائيندا ماني. سونن اکرن سان جيئي سنڌ لکان، شبنم جي قطرن سان جيئي سنڌ لکان، محبت جي مس سان قرب جي ڪاغذ تي، زيرن ۽ زبرن سان جيئي سنڌ لکان، دل ٿي چوي ته نيري آسمان تي جيئي سنڌ لکان، جيئي سنڌ لکان. ڇو روشن مايوس ويٺو آن. بس يار ڊاڪٽر چئي ٿو مري ويندين. الله سائين منهنجي حياتي به توکي ڏي. يار تنهنجي حياتي نه کپي تنهنجو بس هڪڙو گردو کپي مان کي. هاڻي آء نه هو اسان پليو آسرو اسان پليو. اڄ بابي سان گڏ شهر پيو ويس ته اوچتو ڄڃ پئي آئي. ته بابو مون ڏي ڏسي کلي چيائين، 2025 تائين ڪجهه ڪونه ٿيندئي پٽ. مون سان لڳائي ڊوڙ دشمن ساڙي ڇڏيان ٿي. ساڙي ڇڏيان ٿي. قرب ڪيا ٿي کوڙ دشمن ساڙي ڇڏيان ٿي. ساڙي السلام عليڪم يا علي مدد آئون آهيان اوهان جو ممتاز مولائي ۽ هي آهي صالح سومرو جنهن جا تمام خوبصورت گيت مون پنهنجي آواز ۾ ڳايا آهن ۽ تمام سنڌ ڇا پر بلڪه پاڪستان تائين مقبول ويا آهن ۽ هن جو ٽڪ ٽاڪ جو شهزادو ۽ شاعري ۾ به شهزادو هي ننڍڙي عمر جو هڪڙو بهترين شاعر جيڪو منهنجي پسند جو شاعر آهي توهان هن جي ٽڪ ٽاڪ کي لائڪ ڪيو ۽ ڪمينٽس ڏيو وڏي مهرباني ٿيندي thank you so much. ڪنهن جي پيء کي طاقت ناهي ائين وڄائي سگهي. ڀلا توهان جو ڪهڙي خاندان سان تعلق آهي؟ هڪڙو ته پٽيالا خاندان آهي جيئن وڏو ها اسان جو پٽيل خاندان آهي پٽيل باقاعدي. اڇا. ها سائين ڪوهه جو پٽيل خاندان. چنڊ جو ٽڪڙو لڳان ٿو اڄ ته مان ڄاڻي ٿو مولا ڄاڻي ٿو مولا. ڇوڪرا ڇو پريشان آ؟ ماني نه کاڌي اٿئي؟ کاڌي آ. پئسا نه اٿئي؟ پئسا به آهن. پوء بيمار آهين؟ نه بيمار به نه آهيان. پوء پريشان ڇو آن؟ رات منهنجو نڪاح هيو اتان ڀڄي آيو آ. ڇا جي لا؟ ٽڪ ٽاڪ ٺاهڻو آ. سهڻا مان توکان سواء نه ٿي رهي سگهان، جي تون نه ملين ته مان زهر کائي مري ويندس. هل ڏس جيئن توکي مناسب لڳي. بجلي عوام جي آ نه تهان اهو تهان ڇو ٿا استعمال ڪيو ايتري. عوام جي پيء جي آ بجلي. بجلي اسان جي آ جيڪي ملازم آهيون اسان. ايڏيون وڏيون پگهارون به تهان جون تهان کي ميڊيڪل الائونس به ملي هر قسم جو تهان کي گهر جو هائوس رينٽ به الائونس به ملي. تون ڪاچ لاهي گهمندو ڪر، دنيا ڪنهن جي پيء جي ناهي. اها چتن واري عادت ڪونه ڇڏيندؤ نه صفا کي وايا اٿو الله جو قسم آ صفا. ٿڌو وارڻ وارا پيا ٿي قرب ۽ محبت وارا مري ڪونه ويا ٿي. هي ته ٽورو آ. شڪر جو پير نه پيو بچي ويا وي. هل ٽورا. السلام عليڪم دوستو مان توهان کي چيو هيم ته هڪ ڏينهن مان نئين گاڏي پنهنجي ضرور وٺندم ته جيئن ڏسو مان هيء پنهنجي نئين گاڏي ورتي آ 2020 به اڃا ٻي به وٺڻي آ. ڪير آڻي؟ ڪير آ؟ منهنجي ناهي منهنجي ناهي. هٿن ۾ دم ڏيندو سانء مان مري دلبر ويندو سانء مان جدا ٿيڻ جون نه ڪر ڳالهيون اکيون گو. تنهنجي پويان ڪير اسان جي تنهنجي پويان ڪير اسان جي سپرين لهندو سار لڙڪ لڙي پيا لاڙ ڪري لڙڪ لڙي پيا لاڙ ڪري. وہ انڊيا ترا بي بختي هي وہ انڊيا ترا بي بختي هي بس ڌڪ گراني بلوچاني ام. مدهوش ڪري وئي آ تنهنجي زلفن جي خوشبو مدهوش ڪري وئي آ تنهنجي زلفن جي خوشبو اڃا ذهن ۾ پئي گونجي. او ڪڏهن ملنداسين او ڪڏهن ملنداسين او ري جاني او ري پيارا او ري او سو. پيار ڪيو ٿم اهڙو ڪراچي هوش ٿي ويو آ گم مان ٿو چوان مون سان سنڌي ڳالهاء چئي ٿو اردو ۾ بولو تم مان ٿو چوان مون سان سنڌي ڳالهاء چئي ٿو اردو ۾ بولو تم. جيڏا محل تي ماڻيا، ساڄا جهوپڙ تي جهوپڙ. چڱو يار مان هاڻي هلان ٿو گهر ڏي سبزي وٺي ڏيوڻي آ. ها بابا وڃ تون رن مريدان. اڙي ٻوڙا هلو. ها جي. ڪاڏي مري وئين هيڏي بجلي آئي آ مشين ڪڍي ڪپڙا ته ڌو. اچان ٿو.